یہ سورج لہر چکتا ہے حضرت سیدی مولا علی مشکل کشا سنگھ دی جھولی اچ نبی سنگھ رہتے باپ آپ آرام فرما حضرت عمر بن خطاب فرمائے کہ سائی کو جگے نا تا آرام میں خلال آتے کہ نہیں خدا ناراض نہ تھی وجہ سورج لادا پہ اثر دی نماز چک گئی سماما نبی کو جھولی اچ نمازاں چک کے یہ عمر دے دل لے جائے ہاں جی نبی سے دے ذات پاک دے چہرے اقدس کو بن کے جلے چمے نا تے نبی دی ذات پاک دی جاگ تے آخر کیا نہیں جاؤں جو ہن نبی سمدے کہیں اکھی باندھ میں دل جاگ دے آخر ذات پاک دی جاگ مبارک جو تھی تے میرے مصطفیٰ کا نیت بات فرمایا علی جی یا رسول اللہ آپ نے فرمایا نماز پڑھ کے دے آپ فرمایا سوتے میری جھولیت پہ آوے ہم توجہ کریں سرکار جی ادبا کو روٹی نماز پڑھ گئے اگو علی آئی آپ فرمایا تو آلے ہونے قضا جیسا لجو تو آتے ہونے قضا ادا قضا نا ایک دفعہ قضا نا اچھا ہی قضا ادا ہوتے ایک ورک اب یہ بلا مجھے تو سا کر اجازت لے ہوتے حاجی صاحبان جرے حاج پڑھ دن میدان عرفات ہے نو ہوں دی 10 ہوں دی 11 ہوں دی 12 ہوں دی نو ڈا کو قربانی کرے اے حاجی صاحبانہ کو پوچھوا فجر دی نماز پڑھ دے جلے سوہر پڑھ دیں اے سوہر کو سوہر دے ٹائم دے پڑھ دیں یا حالانکہ گئی عبادت کرنا بدے گھر دا کام کار سارے ڈھانڈے کہیں چلیں دے ہٹی کہیں چلیں دے اوتا کوئی ٹریکٹر بیٹھ کری کہیں چلیں دے دکانہ مکانہ کہیں ویر ہے بدکر والی سوہر دی نماز دا ٹائم ٹھیک ہے پڑھ دیں